السلام عليڪم دوستو، اميد آ توهان ٺيڪ ٺاڪ خيريت سان هوندؤ. واه بس سائين گاڏي وڃي پئي ويگو ته ڀاء منهنجا هاڻي بس آخري الٽيميٽ حد شوروم تي پهچي ويو آهيان ۽ توهان به دوست چوندا هوندؤ يار حد ڪري ڇڏي ٿي ڀٽا ٽيون ڏينهن آ مٿو کائي ويو آهيان گاڏي ته وٺين ڪو نه ٿو. سائين گاڏي وٺڻ سولو ناهي ڀاء منهنجا. اڳ ۾ مان پنهنجي گهر واري شورومن تي دلجاء ڪيم اتي گاڏي مزي جي نه ملي پوء سائين الٽيميٽلي هڪڙو. ايڪو پارڪ جي نالي سان منهنجي گهر کان سائين هي تقريبن 60 ڪلوميٽر پري آ. آيو آهيان بس مجبور ٿي مان چيو استاد هاڻي هتي ئي گاڏي ملندي پنهنجي. هيء ڪهڙي گاڏي بيٺي آ سائين. هڪڙا ته هي بيٺا آهن ڀا ڊالا ويگا. هتان سائين مان ٽي گاڏيون وٺي چڪو آهيان. پهريون به مان پنهنجي اوڊي هتي کپائي هيم. اوڊي کان پوء ڪهڙو هيو سائين پنهنجي نسان ارماڊا وي ايٽ هتان ورتو هئم. هي ڪهڙو ٽرڪ ايٽلس. هاڻي به سائين هتي گاڏي ڏسڻ آيا آهيون. هوء گاڏي پنهنجي آهي اها کپائينداسي. ٺيڪ آ ڪلهه انهي جا 18,000 لڳي چڪا آهن، 18,000 ڊالر. ٺيڪ آ ڀا اها ڏينداسي. اها ننڍي به آ ايڪسيڊنٽ ٿي وئي هيٺون شيٽا ٻيٽا ڦاٽي پيون اٿس. هي هاڻي سينسر به وارننگيون ڏئي ٿو بار بار. اي سي هليس ڪانه ٿي گاڏي. هي معنيٰ هاڻي خرچ ڪڍي ٿي ته هن جو هاڻي ڪم آ باء پاس. هن جو هي ڏسو ايڪسيڊنٽ کان پوء هي شيٽان ٻيٽان هي پٽجي ويون اٿس. هي ڏسو ڳريون پيون اٿس. ته انهيء ڪري هن کي هاڻي ڪنداسي باء پاس هن گاڏي کي. ٻڌو ادا اچو ته دوستو هيء گاڏي ڏسون. هيء گاڏي واه نين نقش ته سهڻا اٿس. مانکي اهڙيون گاڏيون وڻنديون اٿو. ويڪريون، ڊگهيون يا ستلا. هي سائين اٿو 2021 جي Volkswagen with S E with technology scan here price detail 18,000 mileage هليل آ، 2000 سي سي آ، پرل ٽرانسميشن فيچر ٻيچر هر شي بهترين. ته سائين هي پورا فائدا هن ۾ لکيل آهن. هتي به لکيل آ هاڻ. واه واه سائين واه هي ته صفا هونء وولس ويگن سائين آڊي وارن جي آ جيئن انفنٽي ۽ نسان وارن جو آ هونڊا اور ايڪورا جو آ ليڪسز ۽ ٽويوٽا آهي ائين ئي ڀاء منهنجا آڊي ۽ وولس ويگن آ. هي صفا سائين هڪ نمبر ڪم آ. ڪاٺي جو ڪم ٿيل آ. واه سن روف مون روف به آ. استاد کلدي نه. واه سائين واه. هي پورو هنن جو ادا. ليدر سيٽان ٻيٽان. هي ته پڪو ڪم آ سائين. ڇا ٿا چئو دوستو گاڏي کي وٺون؟ گاڏي کي وٺجي؟ پويون به سائين وڏي ويڪري ست ٽي ماڻهو سڪون سان پويون ويهجي ويندا، ٽي اڳيون. گاڏي ويڪري نئين 18,000 گاڏي صفا بلٽوري مال آ. اچو ته چيڪ ڪيو هن جي سائين پرائس گهڻي آ. آهي به 2000 سي سي ته تيل به ايترو نه کائيندي. واهه جي گاڏي آ سائين نواب. آخر سائين داٻو ڪرائي وا. پهريون چيڪ ته ڪيان اويليبل آهي يا ناهي هيء. ڇا ٿا چئو دوستو ڪمينٽ ڪري ٻڌايو. ڇا ٿا چئو هيء گاڏي وٺون؟ لڪ ۾ ته پهرين نظر ۾ ئي وڻي وئي آ. 18,000 ميل هليل آ ڪجهه به ناهي سائين. ٽائر ئي نوان بلٽوري لڳنس ته صفا. ڇا ٿا چئو دوستو؟ ڪٽ ٻٽ سائين خير آ اهي ئي رڳڙا هلڪا ڦلڪن جو خير آ. واه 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 سائين واه. ايٽلس سائين پورو لينڊ ڪروزر آ ها. نسان جا ارماڊا جا اهي ٽرڪ هوندا آهن، مٿي اهي پويان ڪٽ هوندا آهن، پر ائين گولايون هجن ته مزو ڏينديون آهن. مٿان اسٽينڊ به لڳل اٿس. هلو ڏسون ٿا ته ٻيون به گاڏيون جام آهن. اهي ننڍيون پيپريون گاڏيون به آهن. ٽرڪ ويگا به بيٺا اٿو، پر هيء گاڏي وڻي ٿي پاڻ کي. اچو ته ڏسون اندر ڇا آهي. گهڻو مال مٺائي آهي هن جو. ان کان اڳ ۾ شيئر بابا، شيئر ڪري ڇڏيو ته توهان جي مهرباني ٿيندي. اندر هلندي ئي بابا پنهنجو اپائنٽمينٽ ورتل آهي. هتي سائين هوندو آهي پنهنجو دوست ڪرس، انهي کي چيل آهي. اهو اهو ويٺو آهي اڇي شرٽ وارو. هي سائين پورو وڏي ۾ وڏو هتان جو سائين وري هڪڙو ٻيو شوروم آهي. هي ٻارن جي کيڏڻ جو چانهه پاپو، پاپا ته ناهن، چانهه ۽ پاڻي آهي سائين هتي. تان هتي پاڻي ۽ ارلنگٽن ڏسون ڇا ٿو هي کڻي اچي. هن وٽ ڇا آهي؟ هي سائين اچو ويهو، ٽويون لڳل آهن هتي، اسڪرين آ ڀا. سرچ ڪيو، سرچ ڪيو، هن سان ملون هڪ. بس سائين ڪرس چيو ته تون بلاشڪ ڪمپيوٽر تي ويهه، ڏس جيڪا شيء وڻئي ٿي پوء مان کي ٻڌاء. مان چيو حاضر. اچو ته چيڪ ڪيون سائين. اچو ته چيڪ ڪيون گاڏيون گاڏيون. بس سائين ويب سائيٽ تي هتي اچو مزي سان چانهه اتان کڻي اچو، پاڻي ٻاڻي پيئو تان اتان. ماڻهو اچن وڃن ٿا، سيلز وارا هيڏي ويٺا آهن. ڪرس ويٺو آهي. ڪرس چيو ڏس اها تي هن جي ڇا جي وولس ويگن. ڪوپي S U V, S U V آ سائين، ايس يو وي. هاڻي نالا اچي ويا، هي اچي وئي وولس ويگن ماڊل آ اهو ايٽلس. ڪهڙي هئي ايس سي 36,000 سادي آهي وي سڪس سائين 34,000 جي، پر هيء اسپورٽس ايڊيشن آ، ٻه ٽارڪ. اهو هيء آهي سائين 36,500، پنهنجي معنيٰ رينج ۾ آ. 2-3 هزار ٽيڪس ٽائيٽل تي کائي ويندا، معنيٰ 40,000 ڊالر ۾ ملي ويندي. واهه واهه سائين واهه واهه واهه، تمام بهترين سائين. هن ۾ ڇا ڇا اٿس امپورٽنٽ فيچر؟ سڙو 18,000 مليل آ. رپورٽ به ڏسي ڇڏيونس. سروس هسٽريون ٻه اٿس، هڪ دو هڪ آنر اٿس، معنيٰ پهريون هڪڙي مال ماڻهو هلائي آ پرسنل يوز لاء، ۽ 18,391 مائلز هليل آ. هي سائين ڪهڙي اسٽيٽ ۾ هئي؟ فلوريڊا ۾ هئي. ڪارفيڪس ون اونر، ٺيڪ آ. پرسنل ليز تي هئي، ماڻهو معنيٰ ورتي هئي ليز تي، ٺيڪ آ. هي صفا اوڪي رپورٽ اٿس، هي ڏسو. ۽ هي سائين ٻه سروس آيل اٿا ته ٿڙو ته maintenance inspection complete ۽ oil change ڪرايو اٿئين، ۽ هي 2,000 20,000 مائل تي پرفارمنس صرف چيڪ ڪرائي اٿئين، باقي ان کان علاوه اوڪي جي رپورٽ آ، صفا شيشو چنڪا پيس آ، معنيٰ نئين آ. هن شوروم تي مان تڏهن ايندو آهيان، اچڻ سان ئي گاڏيون اهڙيون وڻي وينديون آهن پهرين جهلڪ ۾ ئي. هي ڏسو نواب گاڏي آ، ماشاءالله ماشاءالله. اچو ته سائين پروسيس ڪرايون ٿا، ڇا ٿا چئو؟ گاڏي جيڪا دل کي وڻي وڃي نه، ان کي پهرين ڌڪ ۾ ماڻهو وٺي ڇڏي، پر وڌيڪ سوچي نه. هن ۾ هر شيء آهي، ليدر سيٽان به آهن، ٺيڪ آ. هن ۾ سائين اسپيڪر به آهن، آڊي جا اسپيڪر ڇتا هوندا آهن، ايڪسپيرينس ٿيل آهي منهنجو. واهه هي سائين اسڪرين آ، پلي اسپورٽس وٿ ٽيڪنالاجي ٻئي اٿس، ريورس ڪيمرا به اٿس باء ڊيفالٽ. واهه گيئر باڪس بٽڻ، واهه مون روف به اٿس سائين، فل ڇت کوليو سين آن هجي. واهه اي سي پويون سيٽان، واهه واهه. اچو ته سائين هاڻي اچو هلون. بس سائين ڪرس چيو مان اندر وڃي نمبر چيڪ ڪيان، معنيٰ قيمت ٻيمت چيڪ ڪيان، تون بلاشڪ وڃ چانهه پيء پاڻي پيء تنهنجي مرضي آ. انهي کان علاوه. چي گاڏي کليل ٿي بلاشڪ تون ڏس بلاشڪ سائين. مان چيو ٺيڪ آ بابا. چاٻي بابي چيائين چيڪ ڪر تون انجڻ بنجڻ ڏس. ڇا ٿا چئو دوستو ڪمينٽ ڪري ٻڌايو ته هي ڪيئن آهي گاڏي. هيء جيڪا ڪاري واري بيٺي آ. اچڻ سان ئي سائين وڻي وئي بس. نئين گاڏي آ صفا ڀنڀاٽ هوائي جهاز. ٻيو سائين اوڊي جي سسٽر ڪمپني آ والس ويگن. پويان ڪرولا به بيٺي اٿس پر. ماشاءالله ماشاءالله سائين بس سائين اسان کي اهو مرض اٿو دل کي ڪا شي وڻي وڃي نه بس دير نه ڪندا آهيون پوء. ۽ هي اهو دڪان آهي هتي معنيٰ روپيو به گهٽ نه ٿيندو آهي جيڪا قيمت سو قيمت آهي نو پرابلم. هي ڏسو سائين. ته بس سائين. هن کي وٺون ٿا پيا. دل کي ککي وئي آ. ٽائر به نوان اٿس نه سائين. صفا هڪ نمبر. ٻچڙا گهمن سائين. مزو ڪرن. آڊي جا وري اسٽائيل ئي پنهنجا اٿو جيئن مرسڊيز ۾ هو نه ليڪسس ۾ واچ اڃا تائين هو گهڙيال سوئن وارو لڳل هوندو آهي. صفا سائين گاڏي مان خوشبو ئي نئين گاڏي جي رٻڙن جي ۽ انهن جي ايندي آهي نه اها ٿي اچي ڏسو. ڪاٺي لڳل سائين اها ڪاٺي جي به وڏي ڪهاڻي آ. مانکي ڏاڍي پسند هوندي آ گاڏي ۾ ائين لڳل هجي نه ڀلي فيل ڏيندي آ. بس سائين بسم الله ڪئي آ هن سان الله تعالي قبول ڪري هاڻي استاد صفا ورنٽي سائين ڊيلر ورنٽي آ گاڏي هن جي نه ته پر ڇا ٿا چئو دوستو ڪمينٽ ڪري ٻڌايو. صفا نئين گاڏي صفا سائين ٿيلين جي خوشبو ايندي آهي نه ٿيليون لٿل اٿس بس بس خوشبو اها ئي اٿس. واه. بس سائين گاڏي صفا ماشاءالله زيرو ميٽر لڳي پئي آ. واه هن کي به ليٽايان ته ائين پورو ڪارگو ٿي وڃي. هوء به وڏي بيڪري سيٽ آ. واه سائين پريميم گاڏين ۾ اهو فائدو هوندو اٿو جيڪي پريميم گاڏيون هونديون آهن نه سٺي واريون مهنگي واريون انهن ۾ توهان کي شيڊ بيڊ هڻڻا نه آهن پوندا. آٽو ايندا آهن سائين معنيٰ مينوفيڪچر ٿيل اهي سائين پريميم گاڏين جون نشانيون اٿو. ايسيون بيسيون سائين لائٽيون ڇت ڇت کليل هجي سائين مينهن بينهن وسي ته اسان کي سيناري آن هجي. پورو سائين. ٽائر ٽائر نوان اٿس نه. اچو ته سائين هاڻي پڇون ته ڪاٿي پهچايو سين کي. ملدي به صحيح آ سودو ٿي ويو ڪنهن ٻئي ڏي. دوستو شيئر بابا ويگا بيگا جام بيٺا اٿو وٺي ئي ڪوئي ڪانه ٿو هتي ته. هي سائين بيٺي آ ننڍڙي پوء اها به مهنگي هوندو هونڊائي جي آ ائين اهو نه اٿو ڪلٽس ولٽس اها الينٽرا. هي سائين ٽرڪ هيڊ لائٽيون واه شڪل ئي ماشاءالله. وڌيڪ ڏسون سائين sports edition plus with technology Volkswagen. بس سائين اچي بيهي رهيا آهيون انتظار ٿا ڪيون پئسن جي شيٽ کڻي اچي پئسا ٻڌائي گهڻا ٿيا ڪيئن ٿيا هن منهنجي گاڏي جو هي گهڻو ٿا ڏين پيا. اهو سڄو هاڻي اچي ٿو مان اچان ٿو بس انهي دوست جو انتظار آ. ڏسو سائين شوروم خالي لڳو پيو آ ڇو ته مان دير سان شام جو آيو آهيان نه. هيڏي ٻه ٽي گراهڪ ويٺا اٿن. ۽ ماڻهو ڪجهه انتظار ۾ هيڏي ويٺا آهن هلن ٿا سودا بودا باقي چانهه بوتل پيئو سامهون کائو پيئو. ٻڌو آ هي سائين بس انگريزن جو اسٽائيل ئي الڳ آ ۽ هيڏي اندر ويو آ بس اڪائونٽس ۾ ڏسي چي نمبر او اچي ويو يار استاد ڇا کڻي آيو آ پيڪيج ڀلا ڏي خبر ايني گڊ نيوز چئي ٿو هيڏي آ استاد. هاڻي سائين حوالا ٻڌو هنن جا هي به اسان جي پاڪستان وانگر چوندا آهن هي ائين آ هي ائين آ هي ائين آ. هڪڙو منٽ شيئر بابا تان share. Man whenever you will be here in town in Dallas area this is the man who gives you very good deal. The great, the best deals in town. Yes, and this is my fourth car I am taking from Eco Park and Chris is a champion. Thank you, sir. Done, Come done see deal, me. Done deal, sir. Move forward. Thank you so much, I Chris. appreciate you, You are brother. Come on, man. I am with you. If you are also making money, I am okay with you. I do need a tip, man, but it's okay though. You know, I left and then I came back. Did you get your insurance for me? بس سائين خير سان گاڏي به ٿي وئي ٻچڙن جي لاء 2021 والس ويگن جي الٽس صرف 18,000 مائل هليل آ، صفا برينڊ نيو آ. هي جيڪو سائين ڪرس آ وڏو هيرو ماڻهو اٿو، يعني چوٿين گاڏي آ مان هن کان وٺان ٿو پوين 10 سالن ۾. مان کي جڏهن ڪا گاڏي لانگ ٽرم جي لاء ۽ پنهنجي لاء وٺڻي هوندي آ، معنيٰ ٻچن جي لاء، ٻيون جيڪي وٺندو رهندو آ اهو وٺندو وڪڻندو وٺندو وڪڻندو رهندو آهيان نه مڙئي بس ائين شوق پورا ڪندا آهيون، باقي ٻيو ڪاروبار ٻاروبار نه آهي، ائين پنهنجي لاء ئي وٺندو وڪڻندو آهيان، نه وڻندي آ وري کپائي ڇڏيندا آهيون. پر هيء گاڏي هاڻي وٺتي آ، ڊن ٿي وئي آ، سائنيون بائنيون ٿي ويون، پئسا ٻيسا ڏينداسيس، دستيون کيسا ڀرائي کڻي آيو آهيان. هونئن ته ڪارڊ تي ڏيندا آهيون پر هن ڀيري ڪجهه پئسا مان دستيون به کڻي آيو آهيان، نوٽن جون ضروري آهن ڀاء منهنجا. شيئر بابا شيئر ٿي وڃي، گاڏي ڊن ٿي وئي، اڃا فائنل سائنيون نه ڪيون آهن پر ڪچو ڪم ڪچي پني تي ٿي ويو آهي، اسٽامپ پيپر تي هاڻي لکائيندا، گاڏيون باڏيون ٽرانسفر ڪندا، پنهنجي نالي وٺندا ۽ هو جيڪا پراڻي آهي اهي هنن کي مان کپايم 18,000 ڊالر ۾. بس سائين اچن ٿا پويان وارو واري ڊيل ڊن ٿي وئي آهي سائين. ٻڌو هاڻي وڃي ٿي پئي گاڏي ڊيٽيلنگ لاء. گاڏي ۾ اهو فنڪشن آهي سائين ريموٽ تي اسٽارٽ ڪيو. الحمدلله سائين هيء گاڏي ورتي سي. مان جو هجي ته اڳو پوء ٻچڙن کي مزو وٺن زندگي جو. هي يار آ سائين اسان وارو. واو ٻڌو آ سائين چئي ٿو گئس توکي فل ڪري ڏيون ٿا. مان چوانس ٿو مئنيجر آ سائين چوٿين گاڏي هن کان وٺان ٿو. هي سيلز پرسن هيو اڄ مئنيجر آ. How long it will take time? Second? How long it will take? They should have the car done being cleaned by the time that we're done signing all the paperwork. Okay. That's usually how it works out. And they'll put some more gas in it for you and drop it for you. Not some, full, make it full, huh? چئي ٿو گئس به فل ڪر. مان چيو فل ڪر بابا، ائين سنهي هلڪي ڦلڪي ڦوڪ نه وجهائي وينجانء. سائين خير سان اها گاڏي ورتي سي الحمدلله، بس اوڪي ٿي ويا. نرش ڄاڻ ڪاغذ فائنل. پهريان هئي سائين ڪيا جو يا ننڍڙي نه، او اها بيٺي آهي، اها کپائي سي 18,000 ۾ ۽ اها 40 ۾ ورتي سي. دوستو شيئر بابا وڃي ٿي ٽوٽل ٿيڻ، او معنيٰ ڊيٽيلنگ صفائي چئين ڪرايائون. مان جو حاضر سائين ڪرائي صفا، پوء انهي کي پٽو پٽ ڪم. بس سائين چانهه پنهنجي فرينچ ونيلا تيار. مان جو چانهه جي چسڪي هڪڙي لڳي وڃي. ٻڌو واه ٺاهوڪو سائين ونيلا جو ٿوري مٺڙي هوندي آ پر ڏاڍي مزيدار. هي سائين فري ۾ چانهه جيستائين توهان جو مال تيار ٿئي، معنيٰ توهان جي گاڏي تيار ٿئي، جيستائين توهان چانهه ٻانهه پيئو. اچو ته توهان کي ٿورو سائين هيڏي گهمايان ڦرايان شوروم. شيئر ٿي وڃي. هي ڏسو سائين هتي اچو، هي سيلز پر ٽي وي تي ڏيکاريندا آهن توهان کي. ابا ڏسو ٻڌو، هيء گاڏي وٺڻي آهي، هو پوء توهان کي پسند اچي وڃي ته پوء هي وري هيڏو ڪاهي ايندا آهن. آڊي مان هنن کي کپائي هيم شوروم تان، پهرين پهرين برانڊ نيو ورتي هيم آڊي، 2 سال رکيم بس پوء کپائي ڇڏيم، دل ڀرجي ويو، ان ۾ مزو نه آيو. آڊي مزو هئي، ايڪسيڊنٽ ٿي پيو بس پوء ڪم خراب ٿي ويو. الله خير ڪري، منهنجا ايڪسيڊنٽ به ٿيندا رهندا آهن سائين، هاڻي رب رحم ڪندو، خوشي سان نه ڪندو آهيان بس ٿي ويندو آهي با، الله پناهه رکندو. باقي ڏسو ٺاهوڪيون گاڏيون بيٺيون اٿو، مرسڊيزان، ٽرڪ، ٽرالا، اهي سڀ اڇيون نيريون ڪاريون پيريون. هل اهي اوڏي بيٺي اٿو سائين. آڊي جي هي ڪيو سيون ۽ فائيو انهي ڪري نه ورتم، اهي صفا ڪامپيڪٽ سنهڙيون هونديون آهن. مان کي کپي پئي ڪا جاندار گاڏي، کليل هجي نه، ٻچڙا ماڻهو ويهن نه ته ووکي ووکي لڳي، ائين صفا ائين ماڻهو ماڻهو جي مٿان نه هجي، ان جي ڪري اها ورتم سائين. بيمران به بيٺيون آهن، اهي سڄيون سائين 5 سيٽر آهن، مان 7 سيٽن واري ڳوليان پيو. اوڊيون ٻوڊيون بيٺيون آهن، ننڍيون اوڊيون وڏيون اوڊيون پويون بيٺيون اٿن. الحمدلله سائين هڪڙي گاڏي هاڻي ورتي سي، هڪڙي گاڏي ٻي جي به تلاش آهي، اها پوء هاڻي جڏهن ملي. ڀائي راجا ڀائي ڏي سودا سڀ ڪينسل ڪيم، هوڏانهن هڪڙو سودو اٿس ته هڪڙي انفنٽي اهو اٿس، انهي کي ڏني آيو ته ريڊي ڪرائي، چئي ٿو سامان نٿو ملي، سامان ملندو ته پوء. نون آيل دوستن کي ٻڌايان ته گاڏي جو سودو ٿي ويو آهي، گاڏي بس وئي آهي ٽوٽ هوء ٿيڻ، واش ٿيڻ، صفائي ٿيڻ، ٻڌو توهان کي جلد ڏيکاريان ٿو. ان کان اڳ ۾ شيئر ٿي وڃي بابا. پنهنجي هوء 18,000 ۾ کپائي سي، هاڻي ڇو ته ٻيو به 17 ڏي پيو ۽ ان جو اڄ اي سي ته صفا جواب ڏئي ويو، انهي ڪري ان کي باء پاس ڪيم ۽ هاڻي ورتوي تم ڪاري رنگ ۾ توهان کي ڏيکاريان ٿو جلد از جلد. انهي کان اڳ ۾ هڪڙو شيئر ٿي وڃي بابا. اها 18 ۾ کپايم، 40 ۾ ٻي نئين ورتم. اچو ته هلون هاڻي اندر. اهي ڏسو شلوار قميص ۾ ئي هتي مان گهمندو آهيان آمريڪا ۾، مان کي ڪوئي اهو نه هوندو آهي حجاب. هي اسان جا ڪجهه دوست آهن جيڪي سائين آمريڪا پڄي ويندا آهن، پوء وري چوندا آهن نه سائين اسان شلوار قميص نه پائينداسي، هتان جو ديس اوڙو بيس. يار توهان کي ڪير جهلي ٿوري ئي ٿو ته ڀائي شلوار قميص نه پائي. مان کي ڏسو جمعي جي ڏينهن مان شلوار قميص پائيندو آهيان، وچ شوروم ۾ بيهي ڪري سنڌي ڳالهايان ٿو. اسان رو يار به اچي ويو، جگر هو اهو وڃي وڌو مئنيجر آ. ياري رکو ته مئنيجرن سان رکو، هلڪي ڦلڪي سان نه. نه سائين معذرت مذاق ٿو ڪيانو. اي چوٿين گاڏي هن کان وٺان ٿو پيو، ٻڌو چوٿين گاڏي هن کان وٺون ٿا. اڳ ۾ هي سيلز پرسن هيو، اڄ هاڻي مئنيجر ٿيو. هن ڀيري 3 گاڏيون سيلز ۾ کپايائين. مان چيو ها استاد. هي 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 الحمدلله الحمدلله سائين مالڪ جا ڪرم آهن، رب پاڪ جا احسان آهن، رب نصيب ڪئي آ، منهنجي مالڪ جا ڪرم اٿو. رب پاڪ توهان کي به نصيب ڪندو پر شرط اهي اکيون منهنجيون سڄل آهن انهي ڪري هوندو آهي مان ڪم ۾ ڇتو هوندو آهيان، ڪم هوندو آهي ته مان ٻچن کي به ياد نه ڪندو آهيان، ڪم جو ايڏو نشئي موالي آهيان مان. الحمدلله الحمدلله سائين وڏي مهرباني لک قرب. جيڪي به نوان دوست ڏسن ٿا محبتون پيار، پر هڪڙو شيئر ڪري ڇڏ پيارا، او ادي او ڀيڻ او امڙ، شيئر هڪڙو شيئر ٿي وڃي. ڏيکايانو ٿو گاڏي، ڏيکايان ٿو اچي ڇڙو منهنجي، توهان کي ڏيکايان ٿو. ٻچڙن جي اها گاڏي ٻچڙن جي لاءِ ورتي آ، پنهنجي ڀائٽي لاءِ ورتي آ. الله پاڪ هر ڪنهن کي حوصلو همت طاقت ڏي. ۽ مان وٽ لفظ نه آهن رب جو مان شڪريو ڪيئن ادا ڪيان. رب جيترو نوازيو آ، رب جيترو ڏنو آ منهنجي مالڪ. اسان سائيڪلن جي لاءِ سکياسي، پر اسان جا ٻچڙا اهڙي دنيا ۾ هجن هنن کي ڪنهن شيءِ جي ڪمي نه هجي. انسان مرد ڪمائي ڪنهن جي لاءِ؟ انهن جي ٻچن جي لاءِ ئي ته ڪمائي ٿو. بس سائين ڪاغذ به اچي ويا، اچو. We'll sign. Okay. They'll check the signatures. I'll print your copies. Okay. And then I'll bring the car around, put the paper plate. You'll be all set to go. After that. Did you still need to remove anything else from your other car? Yes. Okay. I have a lot of stuff. Once the car is ready, the new one, we will park over along with it and transfer the stuff. Yeah. So that's what I can do. I'll pay attention to when the car comes back from getting cleaned. And then what I'll do is I'll give you your trade keys now. And then what I'll سائين ڪرس جي به باس هو يا اچي وئي آهي ڪرسٽي، انهي سان به حال وال ڪيا ته انهي کي ڏيکاريا ته وائڙي ٿي وئي، چئي ٿي هيڏا ملينز ۾ تنهنجا ماڻهو فالوور، تنهنجا ايترا منٽ. انگريز کي سائين 500 به ماڻهو ڏسي نه خوش ٿي ويندو آهي. اسان وٽ رب جي ڪرم آهن، توهان جون مهربانيون محبتون آهن، توهان ايترو پيار ڪندا آهيو. وئي آهي صفائي ٿي وئي آهي، انهي جو مان ڪاهي ٿو اچان، سامان ٽرانسفر ڪر. هيءَ به ڪمپني ٺاهوڪي آهي يار، هتي مان آمريڪا ۾ ڏٺي آهي، الفا روميو. هيءَ به گاڏي ٺاهوڪي اٿو. هونئن ان جو مان وڏو نالو ٻڌو آهي. ڊيلر وارنٽي آهي، ڳاڙهي رنگ ۾ آهي. ان جو گئس جا جيڪي مائليج وائليج انجڻ گهڻي اٿس. هي ته 2019 الفا روميو چيليا اسپورٽ با، 14,000 مائل. هي هو 24 سٽي ۾ ڏيندي. هي انجڻ ننڍي اٿس نه، 2 سلينڊر آهي سائين. اٿو ڀليون مان نانگاري سائين. لوگو ئي الفا روميو اٿس. هي يورپ ورپ جي هوندي ڪا. اسان ڳوٺاڻا ماڻهو سائين، اسان کي ٽويوٽا، پاڪستانين کي ٽويوٽا کان علاوه ڪا ٻي شيءِ ٿوري ملندي آهي. هاڻي ڪي آيون آهن هن جا. ڏسو سائين هن گاڏي جو هونئن ٽائيم پورو ٿي ويو نه. هي جڏهن کان هن ۾ هي ته هرڻو لڳو نه، هيءَ ٽوٽل ٿي آئي نه، پوءِ مزو نه ڪيائين. اي سي به ختم ٿي وئي اٿس. ٽائر ٽائيم پورو ٿي چڪو آهي. هاڻي اهو يار گاڏي ڪاهي ٿو اچي ته کڻو سامان. سامان ايڏو خاص نه آهي، سامان ايڏو خاص نه آهي پنهنجو سائين. ڪار ميڪس تان ورتيسي هيءَ. هاڻي ڪاهي ٿو اچي، ڀڪ ۾ بيهائي سامان اهو ٽرانسفر ڪرايانس. اڳيان ٽائر ختم ٿي ويا اٿس، پويون نئون اٿس. هي يارو انعام صاحب مٽراياس. ٻه ٽائيم پورو ٿي ويو آهي ٻچڙي تنهنجو. ٻچڙن جا سائين ڪتاب شتاب، اسان جا ٻچڙا سائين صفا ميلو مچايون ويٺا هوندا آهن. پويون سيٽارا پوئين تي، هي اي بي سي بيبي سيون ڊگيون بگيون خالي ڪيون. ڪو اهڙو سامان خاص ته آهي ڪونه. ٻڌو سامان بيگ پاڻي ٻاڻي اهي ائين آهن. چاٻيون سائين ٻئي چاٻيون ڏيندومان، ٻه چاٻيون هيون هن گاڏي جون، ته اهي هاڻي منهنجي ڪم جون آهن ڪونه، اهي پاڪستان ۾ ٿينديون آهن ته ڀا رک 5-8 هزاري کپائينداسين وري. هتي نه آهي، هتي سائين چاٻيون ٻئي اسان ڏئي ڇڏيندا آهيون. هي ڏسو بمپر هي ڳري ويو اٿو هن گاڏي جو، ان جي ڪري هيٺون مان ڏيکاريانو، هيٺون ڪلهه هن جا ڦڙڪا ڪري پيا سائين، انجڻ اوپن ٿي وئي اٿس. هي ڏسو ونه ته شيٽ لڳل هئي ته اها شيٽ ئي پٽجي وئي اٿس ڪلهه. هي ڏسو ان جي ڪري هن جي اي سي بي سي به جواب ڏئي وئي، ان جي ڪري مون کي هن کي باءِ پاس ڪرڻو پيو، ڇو ته هي خرچ گهري پئي وري. انهيء ڪري مان چيو امڙ بس ٽائيم پورو ٿي ويو آهي تنهنجو، الوداع ڪيان توکي، ڇو ته تون هر 15 ڏينهن 20 ڏينهن خرچ گهرندينءَ مان کان. هاڻي هن جي ڪري هن کي ڪڍي ڇڏيوسي ۽ نئين گاڏي اچي ٿي، مان توهان کي ڏيکاريان ٿو. ان کان اڳ ۾ شيئر بابا هڪڙو شيئر ٿي وڃي، 22 11 مهيني ۾ رجسٽريشن به هن جي ختم ٿي ٿئي. نئين گاڏي سائين اچي وئي. سائين گاڏي ته پنهنجا هتي هي به وٺڻ آيو ڪرولا، هن کي وڻي. ٻڌو همراهه کي پئسا کوٽي پيا، ڪريڊٽ ڪارڊ نٿا وٺن، چئنس ٿا ڀا ڪيش ڀا مال، اسان جي مال کڻي آيا آهيون نه، دنگيون ٻوريون ائين مال هتي پيدا ڪر، يا تنهنجي ڊيبٽ ڪارڊ منهنجي گاڏي وٺڻ اچو نه، ڪريڊٽ ڪارڊ تي پئسا نه وٺندا آهن، هي ڊيبٽ مان وٺندا آهن يا ڪيش وٺندا آهن. ٻڌو سائين بس گاڏي، بس سائين گاڏي جهاز گهمندا، گاڏي ماشاءالله سائين هي اچي ويو. هيءَ راڻي سائين ورتي آ. ماشاءالله سائين هيءَ وڏي گاڏي آ هن کان. هيءَ گاڏي ڏيئي ڪري سائين هيءَ ورتيسي ۽ $20,000 مٿان ڀرياسي، 22,000. ڪاهي آ استاد؟ بس سائين گاڏي صفائي ڪئيسي، هلي ٿي پئي. هي سائين جيڪ بيڪ هنن جا ڪڏهن يوز نه ڪياسي. ڏسو ته هيءَ هاڻي سڄا واپس هنن کي ڏينداسي. هوءَ گاڏي هوڏو ڪاهي ٿو اچي استاد. هاڻي هن مان سائين پاڻي جون بوتلان ڇڙيون پيون آهن ٻچڙن جون، ته باقي ته سامان ڪو اهڙو خاص آهي ڪونه. هيءَ سائين ماشاءالله هن ۾ وڏو روم آهي سائين. هو 2021، هيءَ 2018، 1 لک، هيءَ 92,000، 93,000 مائل هليل، هوءَ صرف 18,000 هليل. وڏو فرق آهي استاد. هوءَ سائين اي سي وولس ويگن، هيءَ ڪيا، هي سائين لاهيون مين ته هي آهي. گاڏي جي چاٻي به سائين نئون ڪي چين. چاٻيون به ٻئي جان. هڪڙو منٽ ادا، مان توهان کي ڏيکاريان. هي ڏسو سسٽم چيڪ، هي ڏسو سائين هر شيءِ صحيح آهي. 91,840. اڃا سائين سامان جي صفائي هلي ٿي پئي. گاڏي مان سڄو سامان ڪڍي پنهنجي نئين گاڏي ۾ ٽرانسفر ڪيون. اهي سائين چڪر ويو اٿو. بس سائين صفائي ٿي وئي. صفائي ته ڪونه، سامان ٽرانسفر ڪرڻو. هيڏو کڻي هيڏي رکيوسي. ٻڌو ماشاءالله هي ڏسو هن ۾ ڪيڏي جاءِ آهي. هي ته ٻچڙي هاڻي ماشاءالله هائيٽ ۾ ئي ڏسو هي ڪيڏو مٿي آ، هي ڪيتري هيٺ آ سائين. ان ۾ ئي توهان کي اندازو خبر پئجي وئي هوندي ته گاڏي ڇو مٽائي سي. الوداع سائين الوداع، هيء گاڏي الوداع. چشما بشما ته کنياسي، ڏٺو ويندي ويندي سائين هي گراج جو گيٽ، واهه گيٽ اهو به کنيوسي. هي گيٽ هتي رکو سائين فلحال. بس سائين هاڻي مالڪن جي آهي، هنن جي آهي، سودو ٿي ويو، هاڻي واپس نه ويندو. بس خريدا هوا مال واپس نہیں ہوگا، اهو ڪم آهي. هي سائين هاڻي توهان جي سامهون فرق آهي واضح، ٻڌو واضح فرق سائين توهان جي سامهون آهي ماشاءالله. هن گاڏي نئين جي بيهڪ ڏسو ۽ پراڻي جي ڏسو، ٻه ٽائيم اها ٻچڙي ٿي لڳيو هن جي سامهون ماشاءالله. اچو سائين هاڻي فائنل ڪلوزنگ ڪيون، ٻڌو ايترو اندازو لايو. اچو ته سائين ڪچري کي سٽيون. شيئر بابا شيئر ٿي وڃي، هي گند سٽيان، چاٻيون ڄان ۽ نئين گاڏي جون چاٻيون وٺان، نمبر پليٽ ڪاغذن تي صحيح ڪيان، پئسا ٻئسا ڄان. ۽ توهان دوستن کي گذارش آهي بابا شيئر. ڏسو سائين گاڏي مان هي نڪتيون اٿو پاڻي پي، اسان هتي روڊ تي نه سٽيندا آهيون، تڏهن آمريڪا صاف سٿرو اٿو. گند هتي پاڻ نه ڪندا آهيون سائين، توهان به نه ڪيو ته توهان جو به ڪم ڀلو هلندو، پاڪستان به صاف سٿرو ٿي ويندو. اچو ته هاڻي توهان کي ڪچهري ڪرايان مان، ٻڌو بس سائين پاڻي پي وٺون، سائننگ ڪيو جان ڇڏايو، مال گڏي ڳڻي ڏيون نه، حساب ڪتاب چڪتو ڪيون، نڪرڻ جي ڪيون. We gave you this as well. Okay, and what about the spare? The spare? That's going to be part of the paperwork. Oh, okay. So we'll figure that part out. So then car wash for the carpet upholstery, leather, and then a wax. Okay. So you get all those in there. And here's the brochures for the protections. Got it. I'll give you that. And she should have it done printing shortly, and I'll be able to bring it out. Okay, sure. Meanwhile, I'm here. Okay. ٻڌو سائين، هي پروٽيڪشن اچي ڏنا آهيون ئي، ٻڌوئي ته هي ڇا آهي نه، سڄو پيڪيج انهي جو آهي. پروٽيڪشن سائين وٺي ڇڏي آهي، خدا نه خاصتا ڏسندا هو ايمرجنسي هو ٿي ويندي آهي، ڪڏهن ڀڃي پوندي آهي، پوءِ 50-100 ڏيو ته مفت ۾ ٺهي ملندو آهي نه، انشورنس جو اهو فائدو هوندو اٿو. سائين فائنل ڪاغذ کڻي آيو آهي استاد Julio. No, I am talking in my native language. کڻي آ بابا، کڻي آ، جلدي ڪر ته سائن ڪيون، نڪرڻ جي ڪيون. ڏسو سائين هڻ هڻ سگنيچر هلنديون، هو به ڪندو ٿو وڃي ادا. Okay, so then here only you sign. So no fraud intended. Okay, certified copy of title, you sign right there. And this one, you're the seller. Yes, I know. Seller agreement. Same thing right here. You're the seller. Almost done, huh? Yeah, almost. So on this one, you'll sign right here. And then just initial up here. سائين آئي پيڊ تي به سگنيچر آ، پر هي جيڪي ٽائيٽل ڊاڪيومينٽ هوندا آهن انهن جي سائين. Okay, so on this one you're سائين بس هي ڪاغذ کڻي آيو آ، هي ڪٽ ڏني تو ڀاڪر ۾ جيڪا کڻي ٿا وڃون پيا، ٻڌو گاڏي ڏي. هاڻي ڏسو سائين اها ننڍڙي گاڏي مقابلو توهان جي سامهون آ، اوري ڏني سي پرين ورتي سي ادا. You started, what is the button? Remote start. So with remote start, you'll usually you lock it and then you quickly tap that twice. Oh, okay. And then it should turn on, which is really handy in the heat because then yes, your AC kicks yes, on. Man. ٻڌو اسان ريموٽ تي اسٽارٽ آ بابا. توهان ويهڻ کان گاڏي کي اڳ ۾ هي سائين پاڻي جون بوتلان رکو. So with all your copies, one of the things I always like doing is, so on this side is your receipt for the 4,000. Okay. On this side is for the protections. Okay. The papers. Got it. That way you can find them immediately. You don't Thank gotta you. dig for them. You are very nice, man. Very nice. Awesome. Hey, ڏسو سائين. MashaAllah. گاڏي start AC کو. And then I'll put this in the glove compartment real fast. So this is the buyer's tag receipt. Okay. So like if an officer stops you, you show them this. Yes, exactly. And then all right. سائين او بس ڏسي ٿو پيو باقي نمبر پليٽ هڻي ڪچي نمبر پليٽ نه باقي ماشاءالله سائين هيڊ لائيٽون بيڊ لائيٽون ڏسو هوءَ پيپري هئي معنيٰ ننڍي هئي نه هي ماشاءالله وري مٿيون پر هيءَ هن جي آهي سائين والس ويگن جي آهي اها ڪيا وارن جي هئي. Okay, thank you so much. Have a good night. سائين ڏنيسيس خرچي به ڪرائيسيس اها گاڏي کي الوداع چيوسين. ايسيون بيسيون هن جون خالي ٿي ويون ٽائيم پورو ٿي ويو. لائسنس پليٽ لاهي سٽي ٿو اهو اهي سائين ويون ٽيمپرري. هاڻي ريموٽ اسٽارٽ وا ايڪٽو ٿيڻ جي لاءِ پريس دٻائي. الحمدلله سائين هاڻي ريموٽ سان ته گاڏي اسٽارٽ ٿي ته هاڻي الحمدلله الحمدلله بسم الله پڙهون سائين. ماشاءالله سائين هتان سائين هتان فل نظارو به وٺي ٿا سگهو. ان جا پئسا ته مينهن ۾ ۽ ڪنهن ۾ به وڏو مزو ايندو آهي سائين. ضروري آهي سڄي ڇت کلي ويندي آهي. مان انهن شين جو سائين شوقين آهيان. وا بسم الله الرحمن هي ته ماشاءالله سائين جهاز لڳو پيو آهي ائين پٽو پٽ ڪم آهي. هاڻي ته سائين اها گاڏي خير سان ورتيسين توهان کي سڄو ڏيکاريوسين. هاڻي توهان کي گذارش آهي ته هڪڙو شيئر ڪري ڇڏجو. خوش هجو آباد هجو دعائن ۾ ياد. شوروم مان نڪتا وڃون ٿا پيا رات ٿي وئي آهي. پنهنجو پرين پيارن جو خيال رکجو. الله حافظ ادا الله حافظ. هي بس ايگزٽ ايڪو پارڪ.